محمد عمر لاشاري 100 رپيا انعام رکيو سائين تي. آئون دوستن کي اپيل ٿو ڪريان سو سو ڪندا سي دل ڪيترو بل ٿيندو سائين جيتري تعريف ڪريو اوتري گهٽ آ. آئون قسم کڻي ٿو ڳالهه ڪريان سائين تي 10 10 هزار 20 20 هزار انعامون ٿينديون سائين بل جو حقدار آ ۽ سڀني دوستن کي اپيل ٿو ڪريان هيڏانهن آيا خصوصي مهمان جيڪا آرمي وارا پهتا آهن اسين انهن کي اپيل ٿا ڪريون ته سائين تي بل رکو ۽ سيٽي کي مارائڻو آ. ۽ سڀئي سائين تي بل رکندا ٽيڪٽر تي ٿي سندرو ٺاهي ابا اوهين ته وڙهيل آهيو وڙهو ماڻهن جو ماڻهو ملو ڏسڻ آيا آهن هوشيار. هوشيار پهلوان غلام نبي شيدي عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي ۽ فقرا سنڌ پهلوان جان محمد بلوچ ملهه اڳي مقابلو. ادا نصير لاشاري 100 رپيا انعام مان چوان ٿو سڀئي ماڻهو رکندا 5000 کان بل چڙهي ويندو هلو سائين ادا صدر. شيدي هير دوست نالو ڪونه ٻڌايو مونکي چئي ٿو مل وير پر بل ٿو رکي پر ادا مون ڪهڙو ڏوهه ڪيو آ. پهلوان لنڊ پر غلام نبي شيدي مل پهرين مقابلو سخت لڳو پيو آ هوشيار ٿي لنڊ لنڊ ۽ شيدي. مل پهرين مقابلو سخت غلام نبي شيدي ۽ پهلوان جان محمد لنڊ هوشياري لنڊ هوشيار ٿي شيدي واه شيدي واه هيڏانهن مهرباني علي اصغر سيد اصغر شاهه بادشاهه جو آرمي واري صاحب جون جنهن اسان کي هتي ٽيم ڏنو مراکڙي ۾ مولانا کي آباد ڪري گلي گلزار ڪري. هوشيار ٿي گلا نبي. نبي شير گبول 1000 رپيا انعام پهلوان اياز علي شاهه ۽ پهلوان ٽيڪڻ شيدي تي واه ري نبي شير گبول واه. گلو جاکري 100 رپيا انعام مان بل ڪل ٺاهي وٺو هاڻي ٽيڪٽر کي کپي ته ميدان تي اچي. ها بل پورو ڪن پهرين بل. ٿي ويندو واه ري پهلوان گلا نبي شيدي واه. واه شيدي واه واه ري غلام نبي واه غلام نبي شيدي ڀلي جوڙي آ. ادا ملو خاصخيلي وسايو آهي سلطان خاصخيلي وسايو اڳيان وڌ صدام صدام ملاح عنايت خاصخيلي تي سلطان خاصخيلي ۽ ادا ملو خاصخيلي انعام ملن جو حق. پهلوان غلام نبي شيدي عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي پهلوان غلام نبي شيدي غلام نبي ۽ جان محمد جو مقابلو آ ضلعي ٿر. 5500 رپيا انعام هن ملهه تي پوئين ملهه تي اڳين ملهه جاري زبردست مقابلو شيدي ۽ سيد جو. هوشيار شيدي ۽ سيد سهڻو سيد سائين اياز علي شاهه ۽ ٽيڪٽر پهلوان ٽيڪٽر شيدي. هوشيار ٽيڪٽر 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 هوشيار ٽيڪٽر هوشيار سيد مل اڳي مقابلو سخت 5000. پارت بسم الله ٿوري دير ۾ يا الله جو ڪرشمو ڏيکار ماڻهن جون دليون ٺار منهنجا مالڪ جنهن ۾ ماڻهو راضي تنهن ۾ تون اڳي ئي راضي منهنجا مالڪ منهنجا الله او تو تي مري تائي لڳي تائي لڳي تائي لڳي مريو مريو نافرمان مريو مريو ابا صدام ملا کڻ پنهنجي چاچي کي اتي اتي بابا اتي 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 خالي ڪر خالي ڪر خالي ڪر خالي ڪر وري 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 اسپيڊ مان بابا ٺڪا ڪرس سڀاڻي اٺين بجي کڄندو سڀاڻي اٺين بجي سڀاڻي اٺين بجي اما سمجهڻ واري آ ڪنهن به چري نه ڪو به چري نه ابا سامان ميدان تي اچ ڪاڪا هيڏانهن هل دوستو هو سڀاڻي اٺين بجي کڄندو گهڻي مان گهڻو اسان وٽ ايندا هي ڳري لاش دوستو هي لاش ڳرو آ هي سڀاڻي اٺين بجي ابا پوئين مهل تي گهنو 500 هينئر ٿو ڏي ٻيا پوء خوشي ۾ هل هل. خاصخيلي ۽ صدام ملاح مل اڳي مقابلو سخت آ 500 روپيا انعام آ هن جوڙي تي دلچسپ مقابلو آ مزي وارو مقابلو آ ٽن ٽناٽن مقابلو آ هوشيار. زبردست مقابلو خاصخيلي عنايت ۽ صدام ملاح هوشيار سلطان خاصخيلي اهو 500 روپيا 200 الله هاء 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 Khaskheli پهرين ملو. شيدي مل پهرين مقابلو سخت جوڙ. هوڏانهن سجاد راهو جو قدر ڪريو. واه ني شيدي واه. خدا جو ڪلو يا ڀلي جوڙي دوستو. مل اک کولي ڏسو. گلاني به شيدي جنهن ميلي ۾ نه آيو ان ۾ مزو ئي ناهي. واه ني شيدي واه. ببر شير پهلوان آ. سڀ شيدي وڙهن ٿا پر گلاني به شريف ٿي ويو آ ڪڏهن به ڪپت ڪونه ڪندو آ. خدا جو قسم اي وڙ شيدي. هل. گلاني به توکي ماڻهن جو انتظار آ. تنهنجو ماڻهو انتظار ڪري ويٺا آهن مطلب راء جو قدر ڪريو عنايت جو قدر ڪريو سائين جو قدر ڪريو ته وڌيا پهلوان جان محمد لنڊ غلام نبي شيدي مل پهرين مقابلو سخت آئون دوستن کان اپيل ٿو ڪريان مل اک کولي ڏسو ٻيڙي ڪون دکندي مل ٿيندي هوشيار ٿي غلام نبي لنڊ ملاني هي بروچ ملاني باغ ڪاٿي. هوشياري لنڊ هوشيار. واڙي لنڊ تنهنجي ڪاريگري واڙي شيدي تنهنجا بتڻ واڙي شيدي تنهنجا بتڻ هاڻي تنهنجي مرضي آ خدا جو قسم شيدي کي جواب ئي ڪونهي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي غلام نبي شيدي.